نظم معصوم پلا تدوک شاعر کوئی پلا دیارس ارینگ محل اس دیار نہ شہزادی اسس تختنا بادشاہ سٹ آفتاب دیار نہ صوبی چراغس میں واگ تشتاتے ٹینا اور تا انتظار مسر زعفرانی چاک سنگ مرمر نہ پیالہ تیٹی ناکس القرا ایشانی مچٹ ارے کریٹ ناشتہ تا پارے پار رنگا گم کرے راولی کو خنت خنو کا مور پر رات ملاک دن کے بلسم تم میں دریائے رنگی کے فوار نادی وہار دن کے سو بنا محل نہ در گئے تہو سرفے محل محل اس ناواری تو لگا کر ارا تم شکاران واپس بسٹا گرمنگ دے ادرگا رم بسس کنا مونا فرش سے خان رقص کرے کا ای نادا محبت استنا دفتر ٹلکاٹ درو تلکٹا ہائے عشق نی حقیقت مسسا تو ننا است پلان خلص متو کا شام ہمو سیاہینگا سیاہ دریا سیٹی غرق مرے شام ہمو شام کبابا تبوک درختہ تپنا تھیا خاچوک اسر چلم نہ مول آسمانڈ گم مننگس دیوال تیٹی رنجوک خاخک پیشن ارار کہ دشمن نہ لشکر میلنا در گئے چار پنچ آوازاں پد ڈھیرا الیت توار محل توغان بش کرے ای بش مسٹ شال کو پان تما توار پنا صاحب تخت میل کشی مس کنا کل رکدارات گٹا خنجر تخوکس کنا سینٹی خنجرس خلوکس نادو دشمن نہ دوٹیس نی ہننگ اسس ای تھمنگ اسٹ میل بے تخت مننگس ای بے بخت مننگ اسٹ ہائے ہائے دا داستان خل خلا لکھنگو شہزادیس صاحب تخت دشمن تو ملا خار کی کرے